نزوت ميليس كيف دوست رفيق في الكلام يتناول عبد الكثير سهر اي وطن قوش فلن تاب انا جاكار آتك تھوڑا ميل كيف شارن کوشش کرمس بی موت بہار ہنا پیار ہنا پیار بی موت بہار ہنا پیار ہنا پیار ولسن سن آب شہر ہنا پیار ہنا پیار ولسن سن آب شہر ہنا پیار ہنا پیار بلبل ترن بول بوش پوش نول ڈال چمن سوش بلبل کرن بول بوش پوش نول داری چمن سوش کرمل کرنو گفتار ہنا پیار ہنا پیار بلبل کرن بول بوش پوش نول داری چمن سوش کرمل کرنو گفتار ہنا پیار ہنا پیار بی مت بہار ہنا پیار ہنا پیار ولسن سن آبشار ہنا پیار ہنا پیار شفیق صوبس پہ اردو ون پہ بدل گزل نو روز قرار سوچ دل میں روز قرار سوچ تلک پہ گو دل کی شہارت سوچ کت دل میں روز قرار سوچ تلک پہ گو دل کی شہارت سوچ یم سے وچک بس سے وچان روز یم سے وچک بس سے وچان روز مجھے کیا پکنا بہارت سے وچ یم سے وچک بس سے وچان روز مجھے کیا پکنا بہارت سے وچ کس دن نو روز قرارت سے وچ باقیو پوشو تھی کور سر خم باقیو پوشو تھی کور سر خم رام خونی گو انارت سے وچ باقیو پوشو تھی کور سر خم رنگ خونی گو انارس تو وچت کس دل نو روز قرارت تو وچت چارے سے آفتاب و زون تارس کی منشان آفتاب و زون تارس کی منشان کس تشبیح جم بشارت تو وچت آفتاب و زون تارس کی منشان کس تشبیح جم بشارت تو وچت شار سے لکھ میں اصل ماہر سمجھا لکھ میں اصل ناہل سمجھان ون کتس بچی کارس تو وچ لکھ میں اصل ناہل سمجھان ون کتس بچی کارس تو وچ کس دل میں روز قرارت تو وچ چاک وال بل دل پین یل تا وال بل دل پین یل تا وا ائی گوت گچ یا شہارت تو وچ کس دل میں روز قرارت تو وچ تل پٹ گو دل کی شاہ اگے شاہ تو یہ سن لائق بوز بے دوبار زندہ سبز درد باز بے دوبار زندہ سبز درد باز آج یہ تابوت مزار ہے تو وچ کس دل نو روز قرار ہے تو وچ تعلق پر گو دل کی شہارت تو وچ وسلام